رات جا اسان جي حملو ڪري آيا آهن، فيرنگ ڪئي اٿن، باهه ڇپريء کي ڏني اٿن، وڏي مچ ٿي اسان ننڊ مان بي باڪ جي اٿي ٻاهر نڪتاسين ته زلفو هو، زلفو جو ڀاء هو، ممتاز هو ۽ حاجي پنهور هو، اهي اسان هن سوجهري تي سڃاتا وٺي هيئن ڀڄي ويا، ڀڄي ويا مون وٺي دانهون ڪيون مڙئي کي اٿاريم ٻار اٿيا هڙئي دانهون ڪيونسين، اسان چيو هاڻي ڀلا وڃون فرياد تي وڃي وري وياسين هن کي کنيم مڙئي کي پوٽو پنهنجو وٺي ٿاڻي تي ويس، ٿاڻي تي ويس وڃي اسان چيو اسان جو عدل ڪيو اسان کي گهر ساڙي ويا آهن اسان جا ٻار اٿيا آهن، چون پيا نه ڀا توهان ڪوڙا هو. جو ڀاء قسم سان ڳالهه وٺ اسان کي هينئر اسان آيا آهيون اسان کي هلي ڏسو ته اڃا پئي ٿي باهه ٻري ته به نه پيو اٿي مصالحو اهو جيڪو منظور ٿا ڪن دل چئي نه توهان ڪوڙا آهو ۽ توهان جي گاڏي اماڻيان ته توهان هلو اسان آياسين ته به اسان جي پويان نه آيو منهنجو ٻيو مولا بخش پٽ آهي ان کي پنجون مهينا اهو منهنجو ان ئي اندر هڻائي ڇڏيو آهي اڃا سنتر تي ويٺو آهي ان جو ڪوڙ آهي 12 سئو الائي گهڻا هن جا چرس جا لاء منهنجي پٽ کي اماڻي ڇڏيائين وري منهنجا ڪلهه ضامن ڪرايا آهن ٽي پٽ ڪرايا آهن ٻئي پوٽو با پٽ با اسڪوٽرن تي چڙهي هنن کي ڪاغذ چي اسان کي ڪاڳر ڏسي وڃو ۽ صحيحون ڏئي وڃو. هي ويا ڪاڳر ڏسڻ صحيحون ته هنن کي ڇا ڪيون ويهاري انهن جا اهي ڪاڳر ڦري ۽ اسڪوٽر به ڦري ويا پئسا به ڦري وين ۽ گاڏيون به اتي بيهاري ويٺا انهن جا ماري انهن کي ويهاري ڇڏيو اٿن وري ٻيون ايف آرون انهي زلفون پاڻ ويٺو هو انهن ڪرايون اٿن اهي جهلي ڇڏيون هاڻي هينئر وري اهي سيوهڻ اماڻيا اٿن اسان سان ايڏو ظلم آ ايڏو ظلم آ ڪير سائين ناهي سائين مراد علي شاهه کي اپيل ٿا ڪيون الله جو نالو ٿا وجهونس اسان غريبن جو ٻڌي اسان غريبن جو عدول ڪري اسان جا ٻچا ننڍڙا آهن مڙو ويچارو جهڪو ٿي ويو آهي نور کان اسان جي ڪير نٿو ٻڌي هنن جي ٻڌي ٿو هنن کي پئسو آهي ڏوڪڙ آهي ڀاء ان جي ٻڌي ٿو اهو منظور دل اٺين ڏينهن ڏهين ڏينهن مهين ڏينهن ڀڳو اچي منهنجي ڇوڪرن تي وٺيو پنهنجا ڪوڙا ڪيس لايو ۽ ڦٽي ڪرين هاڻي هينئر به منهنجا ٻه ڇوڪرا جهلي ڇڏيا اٿس انهن کي نه ماني نه پاڻي ڏيڻ ٿو ڇڏي ۽ هتي چونڪيدار ويهاريا اٿس ان زلفو پنهور رات ڏينهن هتي پوليس وارا ويهاريو ويٺو آهي جو ٻاهر نڪرن ته وٺو اها باهيون به ڏياريون اٿس رات ۽ وٺرايا به اٿس اسان جا اسان ٿاڻي تي ويا آهيون مڙهو مان منهنجو پوٽو ته به اسان جو نه مڃيائون اسان کي نه ڏنائون ڪونهي بابا توهان ڪوڙ آ بابا ڇو ڪوڙ آ ماڻهو ٻڌن ٿا سڄو پاڙو ئي ڏٺو آ اسان جو توهان مان ڪيو ئي ڪونه ٿا هاڻ سائين کي ٿا چئون الله جو نالو ٿا چئون سائين مراد علي شاهه کي اهو اسان جي مدد ڪري ٻيو ڪير ڪونه ڪندو.